ہاں، ہاں، ہاں۔ قسمت توں سارے یوٹیوب چینل سرائیکی ولاگ، اللہ دے کرم تے فضل کرم تے نواں ولاگ سٹارٹ۔ ساری ریکویسٹ ہے سارے چینل جلدی جلدی مارو سبسکرائب، لائک تے دوستاں نال شیئر کریں۔ اڄ کل مزیدار ویڈیو شروع۔ یا دوستو چینل پر ݙوجھا ولاگ ہے، دکاناں کوں سٹارٹ کرݨ دا کافی وار مصروفیات جو اتنی اس واسطے ہیں۔ جلدے پئے دکان دے آئٹم میٹم کے پن او گھندے تہاݙے نال شیئر کرݨ دے مصروفیات تے جی ماحول تہاݙے نال شیئر کرو، ساری ویڈیو نال بڑی جڑو، بڑی فاسٹ ہونی اڄ دی ویڈیو۔ اے وی ݙٹھے نے دکان تے پہنچے کھڑے، دکاندار کائنی ودا۔ ݙٹھے نے دکاندار پتہ نہیں کتھاں ڳیا ودے۔ اے وال تو کیمرہ چنڳا اچھا نہ لڳدا پیا، او دکاندار آندا پیا ݙٹھا ہی نہیں۔ اتھاں وڑ ݙیندا، دکاناں مکاناں دا فرق پوی ڳئے۔ پر اڳے مصروفیات ولاگ شیئر کریندے رہندے تے انشاءاللہ سارے ولاگ نال بڑے جڑے رہیا کرو ہݨ تاں۔ اے وی وار دکان دے وچ آ کھڑے تے آئٹم میٹم چا کنوں ولا ملدے تے انشاءاللہ۔ تہاکوں اڄ the camera اچھا نہ لڳدا پیا، اڳے چلدے او کیمرہ چلدے ہی نہ۔ نیٹ نہ، اڄ نیٹ دا پتہ نہیں ایشو ہے، پتہ نہیں کیا مسئلہ، تری چوتھی دیہاڑ ہے۔ او کیمرہ چلدا نہ ہے، اتھوں کیمرہ گزارا کرنے وی وار۔ اڄ ویکھو کیمرہ مزہ نہیں کریندا، میں ݙٹھا ہی نہیں۔ میں سودے مودے چا گھناں تے ولا ملدے تے انشاءاللہ۔ دکاندار ݙٹھے نے بل پھرکیندا پئے تے بس ساری کنڈ تے لکھیندا پئے انشاءاللہ۔ ولاگ نال بݨے جڑے رہوݨے، سودے مودے گھن گھنو انشاءاللہ۔ مصروفیات ہے، ماحول تہاکوں دیگر ݙکھیسوں انشاءاللہ۔ ہݨ ولاگ دا کریندے اتھیں اینڈ پیسے۔ حال مطلب اینڈ نہیں کریندے پئے، حال ولاگ بݨاوݨے والے اڳوں تے شغل تہاکوں ݙکھیسوں انشاءاللہ۔ 11:40۔ 11:40، اللہ اکبر۔ ماشاءاللہ، ماشاءاللہ، خوبصورت اللہ دا گھر ہے، نماز پڑھݨ ٻیٹھے سے، ݙٹھے نے، نماز پڑھی ٻیٹھے سے، اڳوں تے مصروفیات جی ماحول انشاءاللہ ساری ویڈیو بݨے جڑے رہوݨے۔ سودے گھندے سے، اوندے دکان تے نماز پڑھی تے، نماز پڑھ کے ویندے پئے سے اڳوں تے انشاءاللہ ماحول تہاکوں شیئر کرسوں، ساری ویڈیو بݨے جڑے رہوݨے، ݙٹھے نے۔ اے ݙیکھو ماشاءاللہ، اے اڄ بہت لیٹ تھی ڳئے سے نماز کولوں ہی۔ اے وار ݙٹھے نے، اے اڳوں دا اللہ دے گھر دا سین ہے، ݙٹھے نے۔ دوست ابے گھاہ کپیندا ٻیٹھے، جلدے تے گھاہ دی موٹر سارے دوست منگدے، کوئی ٻکریاں بھیݙاں کھویسی، ݙٹھے نے، یکا گھاہ ہی گھاہ ہے بالکل۔ اور سارے دوست سامݨے ٻیٹھے تھی، اساں اوندے گھر وچ وڑے ویندے، اللہ خیر کرے، ساکوں آنی تاں نہ کڈھسی۔ تساں لازمی ݙسݨا اڄ دا ولاگ کیویں لڳدا پئے کمنٹ دے وچ۔ تے تہاکوں بور اڄ دا ولاگ نہ کریندا پیا سی۔ اساں اس ٹائم اے والی بال دے کٹھے کھڑے ݙٹھے نے بالکل۔ تے بالکل ساڳ ݙٹھے نے، اتنا گھاہ کائنی مطلب ہے جتنا مطلب ہے ساڳ ہے۔ ساݙا دوست مطلب ہے اڳوں ٹردا ویندے، اساں مطلب اوندے پچھوں ٹردے ویندے تے، تے ݙٹھے نے سامݨے آ چکے سے۔ اس واسطے اے ݙٹھے نے اے گھاہ کپی ٻیٹھے ویور، تے اے گھاہ کپیندا کھڑے۔ اے ویور گھاہ ساݙا دوست کپی کھڑے بالکل۔ ݙٹھے نے ݙیکھو سین چیک کرو، ماشاءاللہ، ماشاءاللہ، خوبصورت۔ اے سائیں، اے کپ گھنے بہترین گھاہ ہے پیا۔ اچھا۔ اے ساݙا یار ہے، کھوکھا ہے، کڑی شے میں جیڑھی ہاں، او ویور تو کھوکھا ݙسدا کھڑے، بالکل تھولا تھولا ݙسدا کھڑا ہوسی۔ اے دکان تے رہا کردا، کڑی شے جو چوں نا، اچھا۔ ناراض تھی ویندے۔ اچھا۔ اے ہݨ گھاہ کپی ہو۔ گھاہ کپے، ہتھ نال کپے نے میں۔ ہاں؟ اچھا، کپ ٻیا، گھاہ ٻیا، تے گھاہ میں گھنا ݙتے سے، مفت۔ خوبصورت لوکیشن چیک کر ساݙے گاؤں دی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں، خوبصورت۔ ویور اے گھندا ودے گھاہ مُل نال مطلب ہے۔ مُٹھ کھن منگسی صحیح کن تے ٻکریاں بھیݙاں گھتݨی نے۔ تے اے ݙٹھے نے گھاہ کپیندا ٻیٹھے۔ بھلے تکھے کپ۔ اے وی ݙٹھے نے بالکل۔ امید کرنا اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی، اچھا لڳے تاں چینل سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر چھوڑو، کمنٹ لازمی ݙسیا کرو۔ ولا ملاں گے نویں ولاگ نال، اللہ حافظ۔